الصحراء الغربية نتاع الجمهورية الصحراوية ضيعنا فيها مال قارون، أموال طايلة، des milliards de dollars مشاو. كان راج واحد الفيديو مؤخرا كيذكر فيه الرئيس الجزائري حجم النفقات الجزائرية على امتداد سنوات الصراع على الملف ديال الصحراء، اللي هي ملايير الدولارات، وهذا كان عنده دلالته في واحد المرحله، زعما اش ربحت انا في هاد l'affaire؟ انا خسرت معاكم في هاد الشيء، وشكون غيعوضني؟ لانه هو هذا التفسير الوحيد. ما من يوم مسؤول جزائري تكلم على ما صرف على قضية الصحراء. والمؤرخ عبد الخالق كلاب. الجزائر الآن تستميت في مقاومة هذه المسألة هذه وتنفق مليارات الدولارات، وقالها الرئيس الجزائري في آخر خرجة له مع الصحافة، أنه هكا قال أن الجزائر أنفقت مال قارون في قضية الصحراء، هكذا قالها. أنا باغي إنتاج سيارات جزائري بعلامات معروفة عالميا ومضمونة للاستهلاك بالنسبة للجزائريات والجزائريين، من غيرها ما كانش باش تنفخ العجلات وتجيب quelques clés à molette، quelques tournevis، ولا راني ننتج في مستغانم ولا في غيرها، هذه c'est fini. ضيعنا فيها مال قارون، اموال طايله، des milliards de dollars مشاو.